Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Fait le vidéo de vous le cours équation et inéquation du second degré à une inconnue. Définition. Tarif. Toute équation de la forme ax au carré plus bx plus c égale 0 où a, b, c sont des réels et a est différent de 0 est une équation du second degré à une inconnue. علاش c'est une équation du second degré حيت هنايا الأس l'exposant c2 إذا second degré à une inconnue عندنا غير مجهول واحد عندنا x يعني المجهول هو x لو نومبر دلتا واحد لو نومبر دلتا سمينا ليه دلتا درنا في الفيديو السابق راه حسبنا دلتا اللي هو بي او كاري هذا العدد دلتا اللي هو بي او كاري موان 4 ا سي بي هو العدد اللي مضروب في اكس يعني ديال دوغري 1 حيت اكس عنده الاس واحد موان 4 ا سي ا هو العدد ديال لو تيرم دو دوغري 2 يعني ا ديال العدد لو تيرم لحد لو دوغري ديال الاس جوج والسي هو لا كونستانت اذا بي او كاري ناقص 4 في ا سي هاد العدد كنسميولو دلتا كنسميولو لو ديسكريمينون دو ترينوم ax au carré plus bx plus c ديسكريمينون باللغة العربية المميز. On considère dans R l'équation ax au carré plus bx plus c égale 0 où a est différent de 0 soit S son ensemble de solutions تكون S مجموعة حلول ديال هاد المعادلة إلا كان دلتا strictement négatif بمعنى دلتا شنو هو العدد بي او كاري موان 4 ا سي إلا كان دلتا نيجاتيف l'équation n'a pas de solution et on a S égale l'ensemble vide بين S مجموعة الحلول هي المجموعة الفارغة إلا كان دلتا نيجاتيف إلا لقينا دلتا كتساوي صفر l'équation admet une solution unique moins b sur 2a et on a la solution égale moins b sur 2a. شفنا في الفيديو السابق إلا كان دلتا كتساوي الصفر هاد ax au carré plus bx plus c شحال كتساوي؟ كتساوي a facteur x plus b sur 2a le tout au carré. إلا اعتبرنا هاد ليكواسيون بمعنى خصنا نديرو تساوي صفر إذا a facteur x plus b sur 2a le tout au carré كتساوي الصفر كتعني بأن هاد x plus b sur 2a كتساوي الصفر كتعني بأن x كتساوي moins b sur 2a بكل بساطة. Si delta est positif, l'équation admet deux solutions distinctes moins b plus la racine carrée de delta sur 2a et moins b moins la racine carrée de delta sur 2a. حيت علاش إلا كان دلتا بوزيتيف بينا في الفيديو السابق بأن هاد ليكسبريسيون ax au carré plus bx plus c كتساوي a facteur x moins b plus la racine carrée de delta sur 2a facteur x moins b moins la racine carrée de delta sur 2a. إذن هاد الجودة كيساوي الصفر كيعني هاد لو فاكتور كيساوي الصفر و هاد لو فاكتور كيساوي الصفر. هاد لو فاكتور كيساوي الصفر cela veut dire que x égale moins b plus la racine carrée de delta sur 2a و هاد لو فاكتور x moins b moins la racine carrée de delta sur 2a كيساوي الصفر كتعني بأن x كتساوي moins b moins la racine carrée de delta sur 2a. ولا كنكتبو s كتساوي moins b moins la racine carrée de delta sur 2a إذا l'équation admet deux solutions moins b plus la racine carrée de delta sur 2a كنبداو دائما بالعدد السالب حيت moins b moins la racine carrée de delta est un nombre négatif. Résoudre dans R l'équation suivante de x au carré plus x moins 3. أول حاجة هاد l'équation c'est une équation du second degré à une inconnue نحسبو delta. On a delta selon le cours c'est b au carré moins 4ac. Had l'équation sous forme ax au carré plus bx plus c égale 0. a هو العدد اللي مضروب في x au carré avec a شحال كيساوي جوج. b هو العدد اللي مضروب في x. شنو هو العدد اللي مضروب في x؟ هو واحد. إذا b يساوي واحد.
والسي هو العدد اللي بقى لينا هنايا لا كونستونط اللي هو السي كتساوي ناقص 3. اذا بكل بساطه غادي نابليكي دلتا كتساوي بي او كاري، اذا واحد بي كتساوي واحد، اذا واحد او كاري موان 4 فوا ا فوا سي. العدد ا هو 2، العدد سي هو العدد الناقص 3. شحال كيساوي واحد او كاري هي واحد، ناقص 4 في 2 هي ناقص 8، ناقص 8 في ناقص 3 هي زائد 24. اذا هاد دلتا كتساوي 25. عندنا دلتا عدد موجب. اذا غنقولوا الوغ ليكواسيون ادمي المعادله تقبل حلين دو سوليسيون ديستينك، حلين مختلفين. نجي نكتب انا x1 اللي كيساوي و x2. x1 قلنا موان b بلس لا راسين كاري ديال دلتا سور 2a. x2 هو موان b موان لا راسين كاري ديال دلتا سور 2a. ودابا التعويض موان b كيساوي واحد، موان b غتساوي موان ز. لا راسين كاري دو دلتا كتساوي 25، لا راسين ديال 25 هي العدد 5، اذا زائد 5 بكل بساطه على جوج في ا كيساوي جوج، اذا جوج في جوج اللي كتساوي 4. اذا اكس 1 شحال كتساوي ناقص 1 زائد 5 هي 4، 4 سور 4 ايكال 1. نكملوا اكس 2 عندنا موان بي اللي هي بي هو 1 اذا موان ز، موان لا راسين دلتا هي 5، اذا موان 5 سور 2 ز اللي هي 4، اذا موان 6 سور 4 و موان 6 سور 4 قابله للاختزال. اون بو بيان سامبليفيي بار 2، الوغ موان 3 سور 2. اذا اكس 2 ايكال موان 3 سور 2. اذا هاد ليكواسيون ادمي دو سوليسيون غنكتبوا اس كتساوي، نبداو الاول لو بوتي نومبر اللي هو موان 3 سور 2 et le deuxième nombre c'est. إذن voilà les solutions ديال هاد l'équation. Factorisation d'un trinôme du second degré. تعميل واحد لو ترينوم. علاش ترينوم فيه 3 termes. On considère le trinôme ax au carré plus bx plus c égale 0 et delta sans discriminant. Si delta est strictement positif, l'équation admet deux solutions distinctes x1 et x2. Et on a ax au carré plus bx plus c égale a facteur x moins x1 facteur x moins x2. وهذوك x1 و x2 شنو هما؟ راه x1 هو موان b بلس لا راسين كاري دو دلتا سور 2a. راه شفنا ديجا اصلا عملنا هاد لو ترينوم. اي x2 هو موان b موان لا راسين كاري دو دلتا سور 2a. غير هنا قلنا x1 x2 سوليسيون x1 راه هما هاد الاعداد. إلا كان دلتا كتساوي صفر فإن ax au carré plus bx plus c égale a facteur x plus b sur 2a le tout au carré. الحالة الثالثة إلا كان دلتا négatif le trinôme ne peut pas être factorisé en produit de polynôme de premier degré. إلا كان دلتا négatif ما نقدروش نعملو هاد لو ترينوم بكل بساطة. إذا عندنا عقلوا على هاد التعميل. إلا كان دلتا بوزيتيف كنعملو بأ كنديرو أ فاكتور إكس موان إكس 1 فاكتور إكس موان إكس 2 إكس 1 et إكس 2 سون لي دو سوليسيون دو ليكواسيون. إلا كان دلتا إيكال زيرو كنعملو بأ كنديرو أ فاكتور إكس بلس بي سور 2a لو تو أو كاري. Factoriser le trinôme P de x égale x au carré moins x moins 2. اش غادي نديرو؟ حنا غادي نحلو المعادله. ريزولفون ليكواسيون. هاد ليكواسيون x au carré غنقول لها موان x موان 2 كتساوي صفر. نشوفوا واش عندها حلول. On va calculer le discriminant. Discriminant delta شحال كيساوي؟ كيساوي b au carré moins 4ac avec a شنو هو العدد اللي مضروب في x au carré؟ هو العدد واحد. et b égale العدد اللي مضروب في x اللي هو موان ز et c égale le nombre moins 2. إذا b au carré هي موان ز لو تو au carré اللي غادي تعطي. غنكتبها
باش تبان شي وحدين موان 4 فوا ا اللي هو العدد واحد في سي اللي هو العدد ناقص اثنان. اذا موان زالوت او كاري هي واحد بلس 8. الوغ دلتا ايكال 9. 9 est un nombre positif, donc l'équation admet deux solutions. اللي هما x1 كتساوي moins b plus la racine carrée de delta sur 2a et x2 كتساوي moins b moins la racine carrée de delta sur 2a. دابا نديرو التعويض. moins b moins a اذا moins b هي واحد بلس la racine carrée de delta. دلتا كتساوي 9 اذا la racine de delta هي 3. 2a العدد a هو واحد اذا 2 فوا 1 هي 2. اذا x1 شحال كيساوي 1 زائد 3 4 sur 2 كتساوي 2. اي x2 moins b اذا 1 moins la racine de delta هي 3 على 2 moins 2 sur 1 moins 3 c'est moins 2 sur 2 هي moins 1. اذا فوالا لقينا لي سوليسيون ديال هاد ليكواسيون x au carré moins x moins 2. اذا هاد لو ترينوم هاد x au carré ولا p de x au carré moins x moins 2 غنكتبو على الشكل a فاكتور كيما درنا القاعده. القاعده شنو هي؟ كنديرو a فاكتور x moins x1 فاكتور x moins x2. اذا a شنو هو هنايا؟ هو العدد واحد. اذا حنا نديرو واحد فاكتور بلا ما تكتب واحد. اذا ندير x moins x1 x1 شنو هو العدد 2 اذا moins 2 فاكتور x moins x2 اللي هو x2 هو موان اذا دير موان اللي هي x بلس 1 بكل بساطه. الا جيتي درتي لو ديفلوبمون ديال هاد لو برودوي x في x او كاري x في واحد هي x موان 2 في x هي موان 2 x موان 2 x بلس x هي هاد موان x وهاد موان 2 في واحد هي مباشره اللي هي موان 2. اذا فوالا لا فاكتوريزاسيون دو ترينوم p de x. Somme et produit des solutions d'une équation du second degré. Si le discriminant de l'équation ax au carré plus bx plus c égale à 0 est strictement positif. Il a qu'un delta strictement positif, alors l'équation admet deux solutions. Les solutions vérifient les deux égalités x1 et x2. x1 شنو قلنا؟ هو العدد moins b plus la racine carrée ديال delta sur 2a. غادي نزيدو ليه x2 اللي هو moins b moins la racine carrée ديال دلتا sur 2a. جيد. لاحظوا جيدا عندنا نفس المقام. هاد racine carrée دو دلتا moins la racine carrée دو دلتا غادي تمشي غتعطيني لنا صفر. moins b غتعطي لنا moins 2b على 2a. غادي نختازلو بجوج شنو غادي تبقى لينا؟ غتبقى لينا moins b sur a. x1 fois x2 غادي نديرو moins b plus la racine carrée ديال دلتا sur 2a multiplié par moins b moins la racine carrée ديال دلتا sur 2a. البسط في البسط بحال عندنا a plus b فاكتور a moins b اذا اللي هي a au carré اللي a هو moins b اذا moins b لو تو au carré moins هذيك la racine carrée ديال دلتا le tout au carré sur 2a le tout au carré à 2a fois 2a il y a 2a le tout au carré اللي هي 4a au carré اللي كتساوي moins b le tout au carré هي b au carré la racine carrée de delta le tout au carré هي delta sur 4a au carré وهذيك دلتا شنو هي b au carré moins 4ac sur 4a au carré. b au carré مع moins b au carré كتمشي اذا moins 4ac غتبقى لينا 4ac sur 4a au carré. غنختازلو ب 4a مع المقام 4a في المقام غتبقى لينا a اذا غتعطي لنا c sur a. اذا x1 fois x2 غتعطينا c على a. اذا x1 plus x2 غتعطينا moins b sur a
و x1 fois x2 غتعطي لنا c sur a. On considère l'équation ax au carré plus bx plus c égale à 0 avec a est différent de 0 et le nombre delta اللي كيساوي b au carré moins 4ac strictement positif. إذن هاد لو ترينوم ولا هاد l'équation admet deux solutions اللي هما x1 x2. إذن on peut bien factoriser. إذن a facteur x moins x1 facteur x moins x2 كتساوي الصفر. Puisque هاد a est un nombre différent de 0 نقدروا نقسموا les deux membres ديال هاد l'équation على a. إذا إلا قسمنا في الطرف الأيسر على a غادي تمشي a مع a غادي تبقى لنا x moins x1 فاكتور x moins x2 كتساوي صفر على a اللي هي صفر. دابا نجيو حنا نديرو لو ديفلوبمون x فوا x هي x au carré x فوا x2 هي moins x x2 عاوتاني moins x1 فوا x هي moins x x1 وعندنا moins x1 فوا moins x2 هي plus x1 x2. جيد كتساوي الصفر. كما نلاحظ هنا نقدروا نعملوا موان اكس او غنديروا اكس او كاري نقدروا نديروا موان حيت هادو ندخلوهم بجوج غنديروا ليهم اكس 1 اكس اكس 1 بلس اكس اكس 2 بكل بساطه. وهاد اكس نعملوا به اذا غادي نديروا اكس برا غنخرجوا اكس 1 بلس اكس 2 فوا اكس. اذا غنديروا ليه x1 plus x2 مضروب في x plus x1 فوا x2 كتساوي الصفر. كما تلاحظون هنايا x1 plus x2 سي لا سوم دي دو سوليسيون ديال هاد ليكواسيون. سي اون سوم. غادي نديرو حنا اون بوز x1 plus x2 كيساوي واحد العدد s. علاش درنا s؟ سي اون سوم. وهاد x1 x2 يعني لو برودوي x1 فوا x2 كيساوي واحد العدد b حيت هنا درنا لو برودوي الجداء. اذا هاد ليكواسيون شنو غتولي هي x او كاري موان x1 بلس x2 هو العدد s. اذا موان s فواحد العدد x بلس هاد x1 فوا x2 هو واحد العدد b كتساوي الصفر. إذن ولكن بشرط يكون دلتا اي بوزيتيف يعني بي او كاري موان 4 ا سي اي بوزيتيف. Déterminons deux nombres connaissant leur somme et leur produit. Soit S et P deux nombres réels. Le système U plus V égale S, U fois V égale P. Admet une solution si S au carré moins 4P est supérieur ou égal à 0. Les nombres U et V sont les solutions de l'équation. Je finis tout à l'heure, on a X au carré moins SX plus P كتساوي الصفر. حيت هاد S هي المجموع ديال لي سوليسيون ديال هاد ليكواسيون و P هو لو برودوي ديال لي سوليسيون ديال هاد ليكواسيون. إذا لي نومبر U et V sont les solutions ديال هاد ليكواسيون. اش من ايكواسيون اللي هي x au carré moins s fois x plus p égale à 0. إذا إلا لقيتو واحد لو سيستيم عددين المجموع ديالهم مثلا x1 plus x2 يساوي واحد العدد مثلا s x1 fois x2 كيساوي واحد العدد p ولكن خصكم تحسبوا اس او كاري موان 4 بي. الا لقيتو اكبر من او يساوي الصفر غتقولوا بان هاد لي نومبر x1 x2 سون لي سوليسيون ديال ليكواسيون. اش من ايكواسيون x او كاري موان اس فوا x زائد هاد العدد بي. عندنا هاد التمرين التطبيقي غيزودغ لو سيستيم u plus v égale 3 sur 2 uv moins 1. غادي نحسبوا s او كاري موان 4 بي. اس شنو هو هنايا؟ اس هو هاد العدد 3 على 2 و بي هو العدد بي. علاش درنا اس لا سوم؟ لا سوم 3 على 2. اذا نديرو اس او كاري 3 sur 2 لو تو او كاري
موان 4 فوا بي اللي هو العدد موان ز. إذا 3 sur 2 لو تو أو كاري هي 9 sur 4 بلس 4. 9 sur 4 plus 16. 9 plus 16 هي 27 sur 4. و 27 sur 4 هي 5 sur 2 لو تو أو كاري. إذا بكل بساطة إذا لو سيستيم admet une solution UV sont les deux solutions de l'équation. اش من ايكواسيون x au carré. واحد ليكواسيون نسميو ليها مثلا e. قلنا x au carré موان s. موان s العدد s هو 3 على 2 x بلس العدد b اللي هو موان ز. اذا موان ز كتساوي الصفر. هاد ليكواسيون admet deux solutions اللي هما x1 et x2. x1 هي موان b بلس انا غادي نكتبوها هنا عن لا راسين كاري ديال دلتا سور 2a. x au carré كيساوي موان b موان لا راسين كاري ديال دلتا سور 2a. العدد موان b هو b هو موان 3 sur 2. اذا b هو 3 على 2 زائد لا راسين كاري ديال دلتا ودلتا هنايا هي x au carré موان 4 b. إذا لا راسين ديال 5 sur 2 لوتر أو كاري اللي هي 5 sur 2 sur 2a. 2a اللي هي 2 حيت a هو 1. إذا x1 كتساوي 3 sur 2 plus 5 sur 2 هي 8 sur 2 اللي هي 4 sur 2 كتعطينا 2. موان b قلنا 3 على 2 إذا موان 5 sur 2 sur 2. 3 موان 5 هي موان 2 موان 2 sur 2 هي موان 1. إذا موان ز هنا موان ز سور 2. إذا x2 كتساوي موان ز سور 2. x1 et x2 sont les solutions ديال l'équation و هاد UV sont les solutions ديال لو سيستيم. إذا غادي نعوض U. إذا U شحال كيساوي؟ هاد x1 يساوي 2 UV كيساوي العدد ناقص 1 على 2. ولكن واحد القضية راه ممكن عاوتاني U خصنا نقلبوهم. U يساوي موان 1 سور 2 إي في كيساوي 2. حيت دابا إلا جمعنا 2 مع ناقص 1 على 2 غتعطينا 3 على 2. ولا قلبناهم راه بحال بحال. إذا لي سوليسيون شنو هما؟ راه عندنا ان كوبل. كاين لو كوبل 2 ناقص 1 على 2 و لو دوزيام كوبل اللي هو ناقص 1 على 2. إذا هاد لو سيستيم لي سوليسيون دو سيستيم هو كاين دو كوبل 2 موان 1 سور 2 اي موان 1 سور 2 2. فوالا سالينا هاد الجزء. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.